سوالی 20 حصه ماسه فسفر با فویز حصه ماسه که بگم حصه ماسه همه وقت فویز در نظر داره حصه ماسه کیسلوتای ارتوفسفات رو معین کنید یعنی حصه ماسه فسفر رو در کیسلوتای ارتوفسفات کیسلوتای ارتوفسفات اینا میگن یا که کیسلوتای فسفات هر دوشون یک چیه کیسلوتای ارتوفسفات یا کیسلوتای فسفات یعنی فرمول کیسلوتای ارتوفسفات ای H3PO4 می باشه در همینجا من برای حصه ماسه فسفر یافتن ما باید همینجا فسفر خیلی ببرارم بگیم شما اهمیت این که در همینجا پیش از بگیم که پیش از ریاکسیون ده یعنی پیش از امی که ما میرا بردیم در چند تا فسفر داریم و یک تا فسفر داریم значит که با این بعد ریاکسیونش بگیم برابره در طور میتونیم بنویسیم x فویز از سببی که ما ای قسمت یعنی کیسلوتای فسفات فسفر بردیم توش می‌نویسیم x فویز ای همش که در یک جایگی همش که باشه اینا ما چی میگیم در یک جایگی همش که باشه ما اینا میگیم 100 فویز چند فویز 100 فویز لوبای ماده یعنی لوبای چیزی که ما میگیم اگر آبش همش باشه اینا ما همه وقت 100 فویز میگیم 100 فویز زیاد گفتن ممکن نیست یعنی ماسه H3PO4 ماسه مولکولاریش حساب میکنیم یعنی ماسه مولکولاریش 98 گرم میشه 98 ای سه دوری ماسه گیاگای قطعه دیگه سه میشه جمعی 31 ماسه فسفر جمعی 64 ماسه چی اکسیژن جمع میکنیم برای 98 گرم انا ماسه فسفر باشه ماسه فسفر ای 31 ماسه فسفر چند 31 ای همونجا من x میام انا که شما چه باید دقت دهین یک چه باید دقت دهین چرا یعنی وقتی که ما x مینویسیم که تناسب میسازیم یعنی 100 فویز x فویز 31 گرم 98 گرم در تگا شما مسئول شما هستین در طور شما فویز باشه برای x یافتن درگین رنگی کرستیک میشه وقتی که ما x میایم چیزی که با x ضرب میشه ایتون برای چیزی که با x راست میایم خیلی کرستیک میشه کرستیک یعنی اگر با x چیزی که ضرب شد لوبای وریم چیزی که با x راست اومد ما همه وقت باید مخرج برای یعنی که جا پایان نمی‌نویسیم شه انا وقتی که هر دی یا در x ضرب نشدن کو ما هر دی را که جا می‌نویسیم بالا یعنی 100 ضرب چند 31 100 ضرب چند 31 ما اینا باید جوابش رو برارم وقتی ما خیلی ضرب تقسیم میکنیم متماتیکا جوابش میبره 31 از 6 وریانتی ا جوابی درست وریانتی ا 31 از 6 فویز یعنی حصه ماسه فسفر در کیسلوتای ارتوفسفات 31 از 6 فویز میباشه و سوالی 21 رنگ همی کار میکنم پروسا مادر دیگه کرد در اینجا حصه ماسه منگان رو در پرمنگانات کلی میگه بیوین یعنی حصه ماسه منگان در پرمنگانات کلی چیکار میکنیم پرمنگانات کلی رو ما یکم درجه باید بنویسیم کلی منگان O4 این فرمای پرمنگانات کلی است در اینجا ما باید چی رو بروریم چیزی که پروسس باید همون رو ببروره ترکیبش یعنی چی میبروریم منگان تا اهمیتی که پیش از ماده یعنی بعد پیش از بردن و بعد از بردن ببینی که برابر باشه یعنی منگان در جرم یک تا در طور چی مینویسیم رنگمی طور همین ماده یعنی منگان ما اگر گفتنش دارم x فویز مینویسیم انا ماسه منگان باشه 55 اینا سم دوری بچه‌ها خودتون میتونین بریم ببینید این آبشی همش ماسه یعنی فویزش 100 فویز میشه 100 فویز ماسش باشه 158 یعنی اگه ما x باید بریم که بیایم چرا که گفتیم چیزی که با x ضرب میشه او باید مخرج را یعنی پایان هر دیگه که جا میره بالا x میابیم نگاه کنید x برابر 158 پایان میره یعنی 100 ضرب 55 تقسیم 158 این ما کار میکنیم ضرب تقسیم میکنیم جوابش میبره 38 از 4 38 از 4 فویز یعنی در ترکیبی پرمنگانات کلی حصه ماسه منگان 38 از 4 فویز تشکیل میداده سوالی 22 حصه ماسه نیتروژن رو در اینجا با پروسسی که نیتروژن شبیه در چی در ترکیب سلیتر امونی و بسیار نمیدونین سلیتر چیه سلیتر بچهای این نیترات میگن یعنی سلیتر امونی NH4 امونی آخر هم میدونه NH4 سلیتر باشه NO3 NH4 NO3 این فرمای سلیتر امونی ما را در اینجا پروسسی که حصه ماسه نیتروژن معین کنیم ما باید همینجا نیتروژن شد جدا کده برورم
нитроген мо мебурем дар ҳамиҷа нитрогенаш чандтае ман бояд ҳисоб кунам ки дар иҷа якта нитроген омада бояд та дига дар иҷа шумода яъне дар умум пеш аз реаксия бигем ранги реаксия бигем амира яъне пеш аз реаксия дута нитроген дорем барои ҳама коэффициенти 2 мемонам дар иҷа нитрогенаш пеш аз реаксия дута ва баъдаш дута баробарши нитроген мо дар иҷа рақам намондем барои чи барои ки иҷа хеле шохӣ маълум буд ки якта иҷа дута буда иҷа барои ҳама 2 мемонем агар 2 намонди ҷавобаш хато мебурад x фоиз яъне фоизи нитроген мегап ё массаи нитроген 14 зарби 2 мекунем 28 обши фоизи NH4NO3 и 100% а массаи NH4NO3 селитраи аммони массаш 80 аки мо x мебинем чизе ки ба x зарб меши ки ҷо мерафт поён мерафт ҳарди ё ки ҷо мераванд боло яъне 100 зарби 28 тақсими чанд мешавад тақсими ба чи x зарб шиса ба 80 яъне 80 поён меравад. дарси пурраро метавонед аз телеграм канали мо дастрас намоед. Ссилкаи он дар описание гузошта шудааст.